अच्छा عبدالله صاحب د پاس سک د علم تو رهنگان ماشاءالله دافتا خوراک پاسی خریشی تو اول تو پاس سم مسک پروال پدا سمی کنی پار کینتن جوڑ مری مطلب اسی مری کم پروال ہم پد اٹھ شاگر خاصن ٹھیک ہے خاصن ان پار مشاغرت مچ ماس پارت خاصن نو ماس شاگر تا او کا پد پر دس مرنگٹیو مر پھر او کا پد پر پنیر پنیر اچھا پنیر مری کس پنیر پنیر مو دے پر پنیر پینی پنیر اب بری و ٹھیک پنیر کیری انتن جوڑ بری کا پری بند شاگر بوچس مرک داڑی او اندو کن کسٹرڈ کینا بالکل اندا طریقے نس مری ٹھیک ہے پنیر کیری رادن ڈئی پانا پنیر صحیح براوی ڈئی پنیر پارا این وری کچھ کرا بنگ پنیر مس او پنیر ولا او ویز کاتٹ شاگر پور رتا پور پدا پیشتمی کی خسی خسی ہم پر دیر شاہ یخو دیر شاہ سا کہ رتا تا خسی تا تفسا پیشتمی تو خسی تا کشا خسی تا ولا دیر کیرا او کا پد خریش پیشتمی صحیح بچوں کا تو پر مدر خسی خریشی کشرا بقای بچوں کا مرک اوٹی مدر انگریزی اٹلو میں پارا او انگلا کا تھش شاگر کہ نوتات بیروی کے تھش بچے بالکل دافت شاگر مدر اٹ او مدر میں کو دیکھو نہیں سا واہ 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 دا خریش تا مسک او خاص سنن ولا جوڑ مرک خرود خاصن ترے اور لرتے رہتا لرتے رہتا دا بچوں کا تو بسر بعض غٹل مسر دافت شاگر مشکونو پچ سیٹی دا برزا ٹنگیر دا پچ دیکھ تارے پہ رضان سیٹی ٹرمپے رہا ایک بچہ او میرے خرود صحیح دارا ٹرمپو کا دیکھو تو دافت واللہ لرتے رہا دافت واللہ لرتے سو تسو دانو جون دادے پر خر خرود گوڑا واہ واہ خر خرود دادے خر خرود واللہ خر خرود ندیرم واللہ خر خرود نر خرود اونا دیر چکا اونا نر خرود نر خرود پیشتنی پین مرک منیفک بس آخر دنگ تا خل خرود دا اونا تا کل مرلا کو بیر واہ بھائی واہ دا سور ننم تو ملان دا ایتاک مونا بس شیلانچا او تو شیلانچ کنگنو شیلانچ تو انتن تا پیشتنی دا خاصونی او دی انت کا پس لرتی پس او دی اندو دیر پچھا سیٹ شاگر دیکھتے ہو ٹرمپر او دی بار پھر او شیلانچ ماشاءاللہ زبردست تو نان بھی دا سا پدا والا سنبار کیر دا دے خاصونی سنبار خاصونی او شرمبو مرک چاو نن شرمبو مفک خاصونی شاگر سجا سورے دا سورے واللہ دیرستے ہیٹ سے یا میٹ سے غر خلی ریٹ تھا واہ واہ سنبار دا دے سنبار رو دے پارا وہ واللہ ہنیم مرے گوڑا کنی سا سنبار نا کنسپٹ کنا اینو کلیر مسک سنبار انتی پارا ای سمجھا سوٹ سنبار مو دے سورنگ آٹی زیادہ ان کرے ست کرے ستا گوڑا سنبار او دے ست پارا بعض سورے نا دیر شاہ تا دیر شاہ تو دے پار ست اگر انداب تیر خاصونی چی نما بوتل نا ست نا پدا نیدر سوٹی دا غر خلقو سیٹس یا میٹس خلقو گوڑا ہو مرے کنت سنبار گوڑا ونین مرے ٹھیک زبردست عبداللہ صاحب کہنے لگی نما تعلق بھی خلقی علاقہ تو مسونے یا متنے بس سنو شارٹی تو داڑے علاقہ ٹی مطلب توشو بشنے مسونے خلقیہ بندگا تو انتے ماضی تینا بندگا یاد کی ماضی تینا بندگا کہنے اور بات کان رورین نا وقت سکار جنگل ٹی دائے تینا گدانے خلق اوڑے ہمیں ثقافتی تینا زندگی واپس منا دے کے ہفتہ سکریں گے ارادے موزے جنگلاتی ٹی تو نندا دے خنا نندا خاطر بسوں پانا بائی دا زندگی دا افتاروں کی دانتی زبردست ماشاءاللہ نہیں معلوم دا دو ایلو والدہ کے دا کے ایٹ مرے اور میل مرے دا تو ایٹ نا انت رسمان کرے دا انتا تے جوڑ کے گدانتی ہو اور مستنا انت جوڑ کے رہیت گوالا ارادے پارا گوالا جوڑ کے رو غلہ شاغر گوالا اوٹی ایرا گونی تمہا کا تقریبا گوالا ٹی اندو ریڈا دونیم گونی وہ اندہ انتا تن رسمان جوڑ بسا دا گدانج بھی جوڑ بسا اور چھٹ بھی جوڑ کے رہا دفتا واہ واہ چھٹ بھی جوڑ کے چھٹی تنت پارا بلم تو دا کوردا تھا مرے بلم بلم جوڑ کے ریز جوڑ کے ریز جوڑ بسا اچھا ریز پارے رہا یعنی ریز انتنا چے انتا جوڑ مرک دا رسمان ایٹ تا ہے نن پرن تو پوجا لیکن ان پر رسم ہموئی رسم پا جوڑ بسا میرا نا ایوار کیرے ایٹ میرے آوار مرک نرم کرنی کی اچھا رنگستا بھی زیبا مرک پیون مون مرک پیون کیرے تو نرم کرنی کیرے تھے کشکے کے ایک آوار مسیر تو کش مضبوط زیادہ مرک اندو نیڈا ٹھیک اور زیادہ مضبوط داڑے گدان از مسکنم بس گدان اٹی پس دس نوم بھی ٹینٹ آت شروع کر دے میلتا را کر خاص رہے میلتا خاص تھی کہ مالو کرے رہا گوڑا دفتے لیپ کرا کہ مستنا ننسا دا پمبا مبشات تو سندہ ہفتے شاغارو گنڈا رہا تھا اور ایلو دا ٹھپر جوڑ بسک دفتا اچھا ٹھپر ڈغارا تو سورا او ڈغارا تو سورا دسنا کالی کو مستنا ٹھپر بسورا تو ٹھپر اندافتے جوڑ کہہ رہا نم تو ٹھپر ریف دافتے اسیق واللہ کہہ رہا واللہ جلہ کا گوفے رہتا دنڈا گوفے رہا گوفو کا تم پد واللہ گوڑا
चिट भी जोड़ के रो खास था दो अंत जोड़ के रो टपुर जोड़ के रो करे हाँ ट्रिकल डुक वो वाला गिदान बल्लू ट्रिकल खल करे वो दफ्तर गोफे सा करे रो सही सही असी गदान तो ठीक करे रो तो हम जल्ला का मच हाँ जल्ला का तो करे हम दादी ताती तंत करे और ताती तो जोड़ के रो उष्कुन जोड़ के रो पता उष्कुन तो शागर वो जोड़ के रो अंत मो अंत तो डुके और डुके मो जोड़ के रो तो अच्छा दागड़क दासनुम तोरे या दाइतत कनी गटी या इनार दा नुमे भी या नुम भी ممكن गिरा ज़्यादा खबर भी मफरो वला डुके हम परो खबर अब पकाओ चलो अल्लाह खैर के दाइतक तो मसो और बल्ला बल्ला माल मसरो मालदार तो सर दा बल्ला गुड़ फाल कसो दफ्तर रंग पारे रो अच्छा ना रंग बल्ला बल्लो इरा ट्रिकल खल कुरा गुड़ा बल्लो अंदा मेलता के रहते सो दफ्तर जोड़ के खवाना खासो सो गुड़ा मु ट्रिकल खल कुरा गुड़ा खसार रहता रंग पारे रो